السلام علیکم دوستو، کیویں حال ہے؟ ٹھیک ہوسو؟ امید ہے طبیعت صحت ٹھیک ہوسی۔ دوستو، اڄ تہاکوں ݙسݨا یار، رات میں ستا پیا ہم تے بڑا مسئلہ بݨا میݙے نال، بڑا یعنی کہ اخیر مسئلہ بݨا، بس پچھو کجھ نہیں۔ اچھا جی، میں ستا پیا ہم، میں ولاں یعنی کہ ترابیاں پڑھ کے تے تقریباً ٹائم ہوسی کوئی 1، 2 the time ہوسی، میݙو کال آئی ہے یعنی کہ رانگ نمبر توں۔ میں پہلے تاں اس ٹائم، تہاکوں آپ کوں پتہ ہے بھئی جیلے کال آوے تاں بندہ ہک دفعہ تاں ݙر ویندے بھئی اس ویلے کال آئی ہے یار، سوچݨ دی ڳالھ ہے بڑی، کوئی مسئلہ بھی ہے۔ اچھا تاں کال آئی ہے یعنی کہ تے میں اٹھا، میں کال چائی ہے، میں آکھیا ݙیکھاں، ݙیکھوں کہ نظام ہے، کہ مسئلہ ہے۔ میں کال چائی ہے، اتھاں ہک بندے جی میکوں آکھیا ہے، تہاݙی نا جیڑھی بیگم ہے نا، اس دا یعنی کہ مسئلہ بݨے، ہݨ طبیعت خراب تھئی ہے تے او ہسپتال ہے۔ اچھا، میں اتھوں اٹھاں بھڄ کے، اٹھاں میں ٻاہروں ہک اپݨے دوست کوں کال کیتی ہے، میں آکھیا یار ایویں مسئلہ بݨ ڳیا، ہݨ ڄلݨا ہے۔ اچھا، او دستی نا آ ڳئی موٹر سائیکل چھک کے، موٹر سائیکل تے اساں نکلے ہیں، راہ تے ڳئے ہیں، موسم خراب ہئی، مینہ لائے پئے۔ راہ تے اساں یکے پس ڳئے ہیں، ݙوہائیں ڄݨے پس ڳئے ہیں۔ بڑا ہی مسئلہ بݨے، سردی لڳدی ہے، کمبدے ہاسے بالکل، لیکن ونڄݨا ہئی، مجبوری ہے۔ اتھاں جی اساں ڳئے ہیں تاں اتھاں ونڄ کے نا، یعنی کہ اڳاں ہسپتال ونڄ کے، ہسپتال توں ہالے تھوڑا اوراں ودے ہاسے، اتھاں اڳوں ڳئے ہیں تاں پولیس چنڳی ڈھڳ ساری، یعنی کہ پولیس گشت کریندی ودی ہے۔ انہاں آکھیا جی ادھی رات دے ٹائم کݙے ویندے پئے؟ انہاں ساکوں روک گھدے۔ اساں ہݨ سنے تھئے ودے ہاسے، پولیس والاں شک کیتا بھئی اے تے کوئی چوری شوری والا معاملہ ہے۔ او جی ساݙی تلاشی کرݨ لڳ ڳئے۔ انہاں ساݙی تلاشی کیتی ہے، موٹر سائیکل دی تلاشی کیتی ہے، چنڳی بھلی اتھاں ساݙی دیر لڳ ڳئی ہے۔ تقریباً اساں گھروں 1 وڄے نکلے ہیں، ساکوں 3 اتھاں تھی ڳئے۔ اݙوں روزے the time تھی ڳئے، روزے رکھݨا ہئی، او ٹینشن ہی ہئی۔ تے انہاں کوں اساں آہدے ہاسے یار چھوڑ ݙیو، ساݙا ایہ مسئلہ بݨ ڳیا، اساں ویندے پئے ہیں۔ او آہدے ہن نہیں، تساں کوڑ مریندے وے۔ اچھا، اساں انہاں کوں بڑا اوکھا انہاں کوں مطمئن کیتا، اساں انہاں کوں آکھیا بھئی یار مجبوری ہے، ہݨ ساکوں ونڄݨ ݙیو۔ اخیر انہاں کوں رحم آ ڳئے ساݙے تے، کیونکہ ساݙے کپڑے پسے ودے ہن۔ تے انہاں آکھیا ٹھیک ہے بھئی تساں ونڄو۔ اتوں اساں نکل پئے ہیں، اڳوں آئے ہیں تاں پٹرول مک ڳئے۔ اچھا بھئی ہݨ کے کروں، رات the time ہئی، پٹرول پمپ چلدے تاں ہوندن لیکن تھوڑے پراں ہئی پٹرول پمپ ساݙے توں۔ اتوں کے کیتا سے بھئی موٹر سائیکل گھیل تے گھیلی، گھیل تے گھیلی، گھیل تے گھیلی۔ موٹر سائیکل کوں اڳاں گھیل کے ڳئے ہیں، اساں وݙے اوکھے پمپ تک اپڑے ہیں۔ اتھاں چیک کیتا سے تے جلدی چ نکلے ہیں جی، پیسے کونی ودے۔ اساں آکھیا ہݨ ٻیا مسئلہ بݨ ڳیا جی، پیسے کونی۔ اتھاں جی اساں انہاں کوں آکھیا یار اساں اتھاں ہی رہندے ہیں، نال ساݙا گھر ہے، مہربانی کرو کوئی ساݙا نظام کرو، مجبوری ہے ہݨ۔ اتھوں اساں جی پٹرول پوائے تقریباً 150 دا۔ انہاں آکھیا بس تہاکوں 150 دا پا ݙیندے پئے ہیں، جیڑھا تہاکوں گھن ویسی تے ولا گھر گھن ویسی۔ اساں آکھیا ٹھیک ہے یار، تہاݙی مہربانی، تہاکوں پیسے آن ݙیسوں انشاءاللہ کل۔ اتھوں جی اساں ڳئے، اڳاں نکلے ہیں، بڑے اوکھے انہاں حالتاں دے، تہاکوں پتہ ہے اساں ہسپتال اپڑے ہیں۔ ہسپتال ونڄ کے اپڑے ہیں تاں اتھاں جی خیال ہے بھئی میݙی تاں شادی وی کونی تھئی۔ ختم۔ اچھا، شادی کونی تھئی تاں او بڑا مسئلہ بݨیا۔ او چھوہر آکھے واقعی تیݙی تاں شادی کونی تھئی، توں بیگم تیݙی کݙوں آ ڳئی تے کے نظام ہے؟ ادھی رات ویلے توں ذلیل کیتی ودے۔ تاں بڑا مسئلہ بݨے، ونڄݨ ویلے، ولݨ ویلے ولا بڑا پرابلم، بڑا مسئلہ پیدا ہویا، سمجھدے پئے ہو میݙی ڳالھ۔ تاں ڳالھ ݙسݨ دا مقصد اے بھئی کہیں کم وچ جلدی نہ کیتی کرو، ٹھیک ہے نا، آرام نال ڳئے کرو، خصوصی راتیں، ایویں چیتا رل ویسی نہ تاں جیویں میݙا چیتا رلے۔